بلوچستان ءِ دمگ تربت ءَ بی این پی عوامی کیچ ءِ ضلعی کارگس ءِ بنگیجی بی این پی عوامی ءِ بنجاہی راہشون علی جان جوسکی ءُ خلیل تگرانی ءَ کت۔ پدا مٹھائی بھر ءُ بانگ کنگ بوت۔ اے ساعت ءَ پارٹی ءِ راہشون مراد جان گچکی، ضلعی کارمستر کامریڈ ظریف زدگ ءُ دگہ راہشون ساڑی اتاں۔ کارگس ءِ بنگیجی مراگش ءَ خلیل تگرانی، علی جان جوسکی، مراد جان گچکی ءُ ظریف زدگ ءَ تران کنان ءَ گوشت، اے کارگس ءِ پچ کنگ ءَ چہ تربت ءَ ہوار سرجمیں ضلع کیچ ءِ باسکانی واستہ رابطہ ءِ وسیلہ انت۔ راہشوناں گوشت، بی این پی عوامی تیزی ءِ گوما راہشوناں گوشت، بی این پی عوامی تیزی ءِ گوما دیما روگا انت، آؤکیں وھد ءَ کیچ ءِ مستریں پارٹی جوڑ بیت۔ راہشوناں گوشت، بی این پی عوامی تیزی ءِ گوما دیما روگا انت، آؤکیں وھد ءَ کیچ ءِ مستریں پارٹی جوڑ بیت۔ مراد جان گچکی ءِ وڑیں سینئر سیاسی راہشون پارٹی ءَ ہوار بوگ جوانیں گامگیجے۔ راہشوناں دیمترا تران کنان ءَ گوشت، گوشت کہ مئے پارٹی قیادت مخلص انت، چاہے اسرار ءِ شکل ءَ بی، چاہے اسد ءِ، چاہے میر اصغر ءِ، یا کجام بھی دومی سنگے شکل ءَ بی، مارا وتی پارٹی ءِ لیڈرانی سرا بالکل بھروسہ انت، اتفاق انت، اعتماد انت۔ ہمے اتفاق ءُ اعتماد ءِ وجہ انت مرچی کہ کیچ توکا واجہ مراد جان یک بلاہیں شخصیتی، بلاہیں حیثیتی، آئی ءِ بلاہیں نامے کیچ ءِ سیاست توکا، وتی بلوچستان توکا۔ کیچ ءَ کسے کہ سیاست کا الم ءَ مراد جان ءَ زان، مراد جان ءِ کسے سیاسی گراؤنڈ ءَ زان۔ تو واجہ مراد جان کہ مرچی اتکا مئے سرپاں نشتا، الم آئی ءَ مئے پارٹی توکا چیزے دیستا، پرچا ما پارٹی بنیادی رکناں چہ یکے بیتا۔ اے سنگتانی محنتیں، سنگتانی بدولتیں، اے سیاسی لیڈرانی کسے بصیرتیں کہ مخلوق متاثر بیان انت، دوبارہ مئے پارٹی ءَ کسے شمولیت کنان انت۔ گوستگیں یک ءُ دو ماہ ءِ توکا واجہ میر اصغر صاحب کہ مسلسل دورہ کنگا انت، من باز سنگت آئی ہمراہ بوتا، واجہ علی جان، واجہ ظریف، زاہد، دگہ باز سنگتے کہ آئی ہمراہ داری بوتا۔ ناصر آباد بیلٹا یا ہیر آباد بیلٹا، خاص کر مند ءُ تمپا، ما دیستا کہ مئے ورکر، مئے پارٹی چچو منظم انت۔ مئے پارٹی ہما ڈولا 2018 چہ پیسر بتا تنیگا الحمدللہ، چہ ناصر آباد بگر تا ہیر آباد بگر تا کہ استے مند ردیگا درا تا دشتا تا بلا یک ورکرے چہ مئے پارٹی تنیگا استعفی نہ داتا۔ آنا پولیٹیکل سنگت بوتگاں، آنا اسپیس نہ رستا، آنا موقع نہ رستا۔ بلے وھدے بلوچستان ایشو کت عوامی اتکاں کسے اوتے گراؤنڈ ہی جوڑ بوتا۔ اے مثال ما سنگت راں۔ یہ کسے آئی ڈسپلن مثال واجہ مراد گچکی صاحب ہے کہ پہ شاہ صاحب ءِ ٹیم ءَ پرا کسے سنگتاں پہ لابی ءَ دنیا ءِ خدمت بوتگاں، آئی باوجود کسے مر سٹنگ ایم پی اے مرچی گوشی کسے منی تعلق کسے جھنڈا ہیں، کسے نشان ہیں۔ ایشی مراد چی کہ ادا عزت، احترام، ریسپیکٹ است۔ بلے بشرطے کہ ما سنگت وتی پارٹی ءِ احترام ءَ سرپد بہ بیں۔ ما سر ءُ پاد مہ جنیں کہ واجہ پلانی ءِ شیلٹر شرتریں، پلانی چت شرتریں۔ گوشگ ءِ مراد چی کہ مارا شمارا بالکل عملی طور پر پارٹی ءَ سنبھالگی ءُ بلکہ اے وڑا سنبھالگی، ایشی ءَ چہ گیشتر توقعات انت کہ شرتر سنبھالگی۔ پرچا کہ پارٹی بی ما بی مخلوق ءِ ہما کہ نہ بوتگیں کاراں آنی واسا کسے نی شگونے پیدا۔ پرچہ ما ہر کسی تکلیف ءَ زانیں، آنی مصیبت ءَ زانیں، ما وا سفر ءِ بروکیں مردماں۔ ما پند جتا پیداکاں۔ انچو بلوچی ءَ کسے ماکولے باز مشہورے کہ سوار کہ سواریں پیادگ ءِ حالاں نہ زانیں، اے درا پیادگیں مردماں اے پیادگ ءَ سرپد بنت۔ نمائندگی تو پیادگ ءَ کنگی، نمائندگی تو غریب ءَ کنگی، نمائندگی دل تپش ءَ کنگی، نمائندگی کسے ہما آخری طبقہ ءَ کنگی۔ ما سرپد باں کہ مئے سنگتانی ءُ مرکزی قائدینانی ایفرٹس، جہد ءُ پہ ہمے حوالہ سک باز انت۔ چونکہ مئے پارٹی منسٹر واجہ اسد اللہ بلوچ آ سوشل ویلفیئر منسٹر انت۔ ما کسے سوشل میڈیا چارگان کہ ڈیلیگیشن ءَ ملاقات کتا ءُ بلوچستان سی ایم ءِ کوآرڈینیٹر واجہ رؤف رند ءَ آ اعتراف کنائیں کہ بلوچستان حکومت ءِ کسے کامیابی ءِ مستریں سبب اسد اللہ منسٹری انت۔ آئی ءَ عوامی فنڈ ءِ نام ءِ سرا کسے کروڑانی زر کسے کلیکٹ کتگ تو مخلوق ءَ را بلا غرض ءُ کسے واسطگی ءَ را علاج کنگ ءَ۔ اے واجہ، اے سیاسی سنگت کہ نشتگاں، پہ من نوکیں مردم نیاں۔ ما آ وقتا ہم گمیشاں سیاست کتا، گمیشاں جوڑ بوتگوں، یک جگہ بوتگوں۔ او اے اشتر و اے جھنڈا اشتر انگا منی کرا است۔ اے وقتا کہ الیکشن بوتا 2018، آ منی داشتگیں اشتر بوتا، رنگ جتا، بازار ترتا۔ اے اشتر و اے جھنڈا پہ ما ہم نوکیں چیز نیاں۔ ایشانی واسطہ ہم من کار کتا، من محنت کتا۔ نوں پدا رندا کہ اے پارٹی 2 لکھ بوتا، دگہ پارٹی نہ بنتا، دگہ ما یا گروپے تشکیل بیتگاں۔ پارٹی نام ہما وقت بی کہ آ اندراج بی، آئی جھنڈا و انتخابی نشان بی۔ اے و مارا ہمے گون بوتگاں، نوں ما ترتگاں۔ نوں اگاں ما چہ گروپا سستگوں، بلے ما آ مردمانی خیر خواہی ءَ لوٹیں کہ آہانا اللہ راہ راست ءَ بیارے۔ بنگیجی مراگش ءَ گوشگ بوت کہ 7 اپریل ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءُ دگہ جیڑھانی ہلاپ ءَ تربت ءَ موٹر سائیکل روانک ءُ زہرشانی درشان کنگ بیت۔ سرفراز شاہ، وش نیوز، تربت۔ تر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔